يهيغو أخلاق عظيم فرموك آخشي چا نرمي والعنا بهم سو جلد باز كي فرموك يشتا فطري أخلاق الله تعالى پاي وسط تو تيكو مراد كي مسلمان گشتنا آسن جلد باز جلد باز شي شيطان سنز كوم يسي برد بار شو آسن حليم قطور رب حبلي من الصالحين إبراهيم عليه الصلاة والسلام فبشرناه بغلام حليم الله تعالى كريج حليم برد بار أولاد آتا سواسن جلد باز يلج مسلمان معاملاتن اندر فصل جاتن اندر جلد باز سب دي ادغسن اختلاف تو انتشار بغير كا امید تھا اس زیرق فتیم آسي سوچ بیچار کرن وول آسي زنجر امسن زری آسي خاری خو قطر او پانای فکر میں چن زیادہ وضاحت کرنے ضرورت کی. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، ألا وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يقول الله تعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة، والموعظة الحسنة، وجادلهم بالتي هي أحسن. وقال جل وعلا، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، فقولا له قولا لينا لعله يتذكر وهو يخشى. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقينا عذاب النار. رب ارحمهما كما ربيانا صغيرا. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا. ربنا إنك رؤوف رحيم. اللهم استر عوراتنا وآمن روآتنا. اللهم نور قلوبنا بنور الإسلام. اللهم نور قلوبنا بنور الإيمان. آمين يا رب العالمين. تُي چُك رحيم رحمان پروردگار مياني تُي چُك رحيم رحمان پروردگار مياني چونی زمین و آسمان پروردگار سانی چنی ملکت انسان چنی چهور غلمان چنی چ جنت انسان پروردگار میانی شمس و قمر تی چونی شجر و حجر تی چونی شمس و قمر تی چونی شجر و حجر تی چونی چنی چ مرگ میدان پروردگار سانی آب و هوا تی چونی شام و سبا تی چونی پرت آب رس آقا آغا یکتا تلا شریکا پرت آب رس آقا آغا یکتا تلا شریکا معبود چکس شوبان پرور
دغار ساني تيشك رحيم رحمان پرور دغار ساني حمد سنة تعريف تمجيد چه الله رب العزة تسحق درود و سلام درود و رحمت درود و عظمت درود و برکات جميع انبیاء کرام صلوات الله تعالى عليهم اجمعين پر بالعموم بالخصوص ام امتك سردار و سربراه رهبر کامل امام المتقين و امام الموحدين محمد الرسول الله صلى الله عليه وسلم حمد و ثنا تو درود و سلام پت عظیم زمان و مکان عظیم اوقات عظیم جای اللہ تعالی سن گھر مسجد عظیم اوقات جمعۃ المبارک مسلمان اللہ تعالی سندس گھرس اندر خطبۃ الجمعہ کی صورت اس اندر جمع اور یہ عظیم مرکز اس اندر عظیم موقع اس اندر چمع کی عظیم خطبک انتخاب کرم یہ میں خطبک عنوان تو ٹائٹل چھو دائی تو دائی سن اوصاف یل سپیکر گوڈ ٹائٹل چھو بیان کرن کی چھ آسن تم یمن سٹھا شوق ذوق چھ آسن ات ٹائٹل اس دئی قرآن سنت ایک نصوص بوزنس سو چھ ام سے زیادہ متوجہ روزن اوے کر میں گوڈے امیک ٹائٹل بیان دائی تو دائی سن اوصاف اصل سر اس چیز میں اس سے ایڈ چھو کروں سگو کہ اچھ ساری دائی مدرس طبیب مہندس ڈاکٹر انجینئر دکاندار موزور کرن وول بزنس کرن وول ٹیچر یہ یت شعب سے منسلک تس شعب تئی امس دائیان کردار تو دعوت کم کر ام خاطر چھ ضروری یا یہ قید آمس لگاؤن کہ ام خاطر گھس ممبر و محراب آس سپیکر تو مائک آس پریت کا انسان ہے کہ پن سرکلس اندر ام دین صحیح ترجمانی پیش کر یہ کہ دائی تو دائی سن اوسا تم نش گو مراد کہ گوڈنک واز چھ میں بذات خود یہ پن سی پانس اد چھو یہ توئے اور بیاخ چیز کہ آج کیا پی میں امی چیز ضرورت کہ بچس ات موضوع متعلق کت کر اس میں بذات خود پن سی پانس چھ پیغام اس میں پن سی پانس چھ واز موجود دور چھ سوشل میڈیا ہوگ دور اس یسن سہ سوشل میڈیا ہس پہ برا جمع سپد اس کال درو تو صبح سپدو مقرر تو دائی تو سوشل میڈیا ہس پہ گو نمودار ات یس انسان تو یس جماعت بس پریت کنس مسلمان تو پریت کنس جماعت تذکر کر بالخصوص کر بہ جمی تہلی دسو تذکر یلی کال بنیو اخ انسان سپیکر صبحن گو یہ نمودار سوشل میڈیا ہس پہ ام سن ذریعہ کوتا اصلاح سپدو ام سن ذریعہ کوتا گو اتحاد و اتفاق ام سن ذریعہ کتا گئی امن و سکون پیغام تو دعوت یا امی زد ام سن ذریعہ کوتا گو اختلاف و انتشار یا ام سن ذریعہ کت کتن گو امتک شیراز بکھرو طبقن اندر تو خان جنگی اندر گو مسلمان شکار یہ سبب کہ ات عظیم حساس موضوع متعلق کت کرنی ضرورت اخ لوکن مکن اخ پمپلیٹ اخ
شيخ ابن باز رحمة الله عليه أمس ناو كيما أشتن طاي منزبوز مد يصابك مفتي أعظم شروط من مملكة السعودية العربية ساندا تاج أندر شئم ترين أهم نقطة متعلقات كرمز يسي دائي شو دعوت دنوال شو أمس كت كاركتر گيش آس أد گيش يه دعوت دسمز كامياب أد آس أمس اندس دعوت دسمز أثر قرآن مجيد شو بيان كرم سورة النحل سندر ادعو إلى سبيل ربك بالحكمة دعاشي فعل يدعوش مضاريا ادعوش أمر ادعو إلى سبيل ربك بالحكمة تلا دعوت دي قومس ربس كن گو مراد گو كي يدين تي اسلام چو دعوت دي ون امك دائي چو دعوت دي ون ربس كن نا علاقس كن نا ود ودنس كن نا شخصس كن نا نسلس كن نا رنگن كن بلکه یہ دائی چھو فقط اکس اللہ تعالیٰ اس کن دعوت دیوان یعنی ممبر و محراب اس پہ کھڑا گسر چھنے میں اس کا چیز پہ ون باون سوائی اللہ تعالیٰ سن وحدانیت و ربوبیت ادعو الی سبیل ربک بالحکمہ ویل سو قوم اس دعوت دیئے اللہ تعالیٰ اس کن رب چیز اپن دعوت دیجس بالحکمہ حکمت سا حکمت گو مراد قرآن و سنت حکمت گو مراد قل قول موافق على الحق فهو الحكمة يستقات چه حق اس موافق سائل چه حکمت ترئیم چه حکمت نش مراد قول ما ينبغي في وقت الذي ينبغي على الوقت الذي ينبغي مناسب زمان مناسب اوقات مناسب معاملات مناسب كلام مناسب مجلس کلام کس کرک وقت کیوں گشی آسن لک کیوں گشنے آسن مناسب کلام مناسب اوقاتن اندر مناسب اشخاصن بروٹکن کنش آسی توحید دین دعوت کنش آسی حقوقن ہز دین دعوت کنش آسی معاملاتن ہز دین دعوت مناسب زمان اس پیٹ مناسب کلام کا یہی حکمتک پہلو رلو از کس دورس اندر واریہن دائیت ادو الى سبیل ربک بالحکمہ اگو کی اہل الحدیث دائی ون کی میں چھا حق ترجمانی کاری مبارک چستت مگر اینا سی حق کات ونن ونن ایسک جذباتن ہن شکار گسا اینا سی ونن ایسک کی مکر حق ترجمانی مگر تتکر ایسک حق ترجمانی کاران کہ چاہیم سامین آسن تم آسن ڈس اپوئیڈ مایو سب دن چاہنے کلام سے تو ایسی بوزمت اگو اقلانین بیاغو اواتف بیاغو اہل سنن والجماع اواتف تا اقلانین اقلانین چو گوڑے ہون کام اقل پت ہون علمس پت ہون جذبات اواتف چو گوڑائی کام ہے ون جذبس پدگوس عقد پدگوس علم اس اہل سنہ والجماعت چو پنس پانس ونن سو چو گوڑ ہے ون علمس کام اد ہے ون عقل کام دعوت دیون دیون ہا گشی چا مقصد آسن اللہ تعالیٰ سن رضا مندی یہ تامت چا دعوت دیون دیون پنی نشود نما چوی مقصد واللہ لزیم چو پنس دعوت اسمز ناکام و نامراد اکفی تلق تجرب آسن کی سبب چھوز با آزیت ممبر و محراب اس پیٹ یہ کہت ہوا ادو الی سبیل ربک بالحکمہ والموعظت الحسن نصیت القرن آسک بڑ رکس طریقہ سندر تک کلام سندر آسک کار مولانا سناو اللہ امرت سریعت متعلق چھو میں بوز مت رحمت اللہ یلا پنن اللہ ماہ نشنیو اقابر نشنیو یلا تم شخصا ہوش تمی سوس نماز پرناوام تمی سوس گڑو بون سب دو مد یزار امی سوس اصلاح کرن کے ہے مردس ناشی بھی گڑو بون یزار تھا فرموک امیس امامس
مولانا سنا الله امرت سری نے مراد گو ستایا کلس پر مولانا سنا الله امرت سری رحمت الله امام اندب مولانا سنا الله امرت سری اس میں لکھن سوئچ میں ساتن ستایا مولانا سنا الله امرت سری کلس پر یہ چھ میں اعجاز تو مقام یہ تیل اصلاح چھ آسن کارون اسی اصلاح کارون وول چھ آسن اگر امس مقصد اس اصلاح تو ٹھیک اگر امس مقصد اس پانن پان پروجیکٹ کارن اصلاح کارن کارن دہن تھی دوگما امس وانن کہ یت چیز اس من چھ غلط یت چیز اس من چھ صحیح طریقہ یہ لکھ اس موٹیویٹ کارن انکلائن کارن پن ذات اس کن یہ کرن اصلاح کی کیا یہ شا پن سا دعوت اس من کامیاب کہ نشنا کا امس کیا نشود نماؤس وجادلهم بالتي هي احسن اترمس نقطه سكن بوين كسان شارا كيرت كي قران مجيد ان اوي موسى عليه الصلاه والسلام هارون عليه الصلاه والسلام فرموه اذهبا الى فرعون انه طغى فقولا له قولا لينا دشوي دشو توي فرعون نسش سركشت نا فرماني وان انا ربكم الاعلى فقولا له قولا لينا كلام كزيو يتس متكبرس نزدیک نار معجزي هون كلام يوان بوچس رب بلکہ توت رب يوس رب اسنو دعوا كارن بيتر فر رب وانن پنن انبيان تلا گشو امس فراونس نش فقولا له قولا لينا تلا كيرو امس بركن تو نارم كلا كز لعله يتذكر او يخشى تاكي سلب دي يات نسيت حرف الترجي والإشفاق تاكي يلبي يانت نسيت يانت خوسي الله تا تاشو مقصد بس يطوي قد قيتم دعي قد قيتم أوصاف ابن باز رحمة الله على شيات كتابي اندر ترين أوصاف المتلق قات کارن اگر میں وقتا نجاز دوت يم تشوي چيز کار بتوائي بروکن بايا نمبر اك اول الاخلاص بالله گرنک مقصد کسی چاسن اخلاص دائی دعوت دین والا فيجب على الدائي ان يكون مخلصا لله چاشي واجب سبدن کی دعوت اسمن گسک تو فقط اسن مخلص تمنج گو مراد اخلاص ہی کے تیلی یہ اخلاص چی کوریلیٹ کرن چانن اخلاق سو كيس قرآن وإنك لعلى خلق عظيم تو شو أخلاق كيس أعلى درجة پر فائز يو هاي بنيو سبب فبما رحمة من الله لنت لهم ولو كنت فضا غليظ القلب لم فضوا من هولا تو يس أخلاق يو هاي بنيو سبب ما يمشرك نزدیک يمو كل إسلام قبول اگر تو سخت رویش کرے وہ اختیار يم کرے ہم نہیں إسلام قبول اور بے شو بیاق سوال اسے ریپرزنٹ چھنا کرن اسلام اسے پروپاگیٹ چھ کرن اسلام أمي شو شن كي أمسال بروباغيت شو سي إسلام كارن مين اعتر اعتراض تواريا كم مش سب بصيرت كي بواس تمن مسألة منز كي بهك بتمن اعتراض تقابل كي شخص شو وراثة تك إليم تباب چھیڑن أمي سال ولن تلا هواشي كاتش ولن وراثة تزمز تلا تحسيبن تف فرزن كي آغي وراثة تلا أصول كي آغو تلا فرا كي آغو امیشن بنیادی آسن ترمنالجی معلوم کود کیش آسن یہ گومت تیمن مسئلن اندر یہ تیم سن نیرون چا آسن واری محال امیس دائی اشو گرنی کریکٹر مطلوب اخلاص اخلاص چو کر لیڈ کرن اخلاق کر سکت اخلاق چو تیم یس خاموش تبلیغ میشن واز پڑھنی زیاد ضرورت کیا ہمسائی گری اندر رشتہ داری اندر یارن دوستن نش يلمين أخلاق أسن أعلى يلمين أخلاق أسن بلندو بالا ساس امپیکٹ کرن تي مين أخلاق رشد داري تي همسائي گري تي يار دوستويني اندر تي فرنشپ اس اندر تي عوام الناس بروك گام اس اندر تي شهر اس اندر تي اوش علماء کرن بايا کات توجو ذهن اس اندر ایت اخلاق ان هز کات يمن اخلاق شز اقسام يش ابن باز رحمة الله على كرنا اقو حاصل اخلاق دا اقو فطري اخلاق
حاصل اخلاق گو یس انسان چھ ہیچن اکس بیس نش فطری اخلاق گو یس انسانس پیوست ان بارن ان نیٹ یہ مے اورے اس مند ویدیتس مز تائے یہ گو فطری اخلاق امی چھ مثال اشجا بن عبد القاس رضی اللہ عنہ فرموس نبی رحمت صلی اللہ علیہ وسلم ان فیکم خصلتین یحبکم اللہ تم از اچ ز عظیم خصلت یمن سٹھا پسند چھ اللہ رب العزت کرن فرموک آگو الہلم والعنا آخر شئی چھے نرمی کیز ان اللہ رفیق یحب الرفق اللہ تعالیٰ چھ نرم پسند چھ کرن نرمی معاملاتن مزو جو سختی کرن معاملاتن مزو جو نرمی کرن آخر چھو سن نرم شئی چھے انیٹ فطری اخلاق بشتاون سید یاد اخلاق گو نی مراد کی صاحب چھو معاملاتن ستی روت حقوقن مز اعلا مگر یہ شرک بدت اس اندر مبتلا اخلاق ہے کہ نا اخلاق کی عظیم تو اتامت ہو سکتے ہیں یہ اتامت نہیں توحید سنت علم بردار ہے اگر یہ شرک بدت اس اندر آئیسی مبتلا یوڑا سن امیس معاملات تی رکت یوڑا سن امیس حقوق تی رکت امیس حقوق نمیل امیس اخلاق عظیم کیس امیس چو اللہ تعالیٰ سکتے ہیں امیس اخلاق ہے اس بجانن تیم اخلاق چھے ہم پامال کرمی انسانیت سچو باسن بظاہر ہم سن اخلاق کرد ہم حکرن اخلاق عظیم حسد اسی سبب ابن عباس سے سوری ہم اقوال نقل کر رہا اور پتہ لئے ہم اس توحید سنت آئیس پتہ اسی معاملات منزتی روت حقوق منزتی روت یہ ہے کو اخلاق عظیم فرمک آخشی چھے نرمی والعنا بہن سے جلد باز کے فرمک یہ پھتری اخلاق اللہ تعالیٰ ان پائی وسط ہو تی گو مراد کی مسلمان گشتنا آسن جلد باز جلد باز چھ شیطان سنس کوم یس یہ برد بار چھ آسن حلیم کت ہو رب حبلی من الصالحین ابراہیم علیہ السلام والسلام کو دعا فبشرنا ہو بے غلام حلیم اللہ تعالیٰ کری چھ حلیم برد بار اولاد آتا سوچنے جلد باز کی یہ جو مسلمان معاملاتن اندر فصل جاتن اندر جلد باز سب دے ادگیس نے اختلاف تے انتشار بغیر کان امید تھا ہوئی اسی زیرک فتیمہ اسی سونچو بیچار کرن اولا سے زنجر امسن ذریعہ اسی کھاری کھو کہتن او پانے فکر میں چنے زیادہ وضاحت کرنے ضرورت کی فرمو سمچی چھے زنیت کریکٹر انبارن کریکٹر گو کیا اخلاق چھے سن پھتری انسان اس بیاک چھے حاصل کرن حاصل اخلاق ویگر نے امیس پھتری چکی ہی اخلاق انیٹ چکی ہی اخلاق یہ بینے پرند یہ بینے وحشی یہ بینے جانور یہ بینے اولائک کلانام بلہم اضل یہ بینے چاروات ہے اگر نے امیس میں انیٹ کریکٹر چکی ہی انیٹ اخلاق چکی ہی فرمک المرو علی دین خلیل حاصل اخلاق کر یہ بینے دنیا حسنس گوک بالک وہیں کر جا اخلاق حاصل فرموک مسلمان چھو پنیس یار سندیس دوستس پیٹھ ام سندیس یارس یم اخلاق تی آسن ام اسمت اور فرمو لا تصاحب الا مومن ولا تاکل الطعام الا تقیر دوستان تھزی مومن سکت ایتلاری کھاری کھاری ایتی گو مراد یلچہ رتی ستھائک ایتگش نیچہ رت اخلاق اس اس لئے یلیس منو دائیس اخلاص یلچہ دعوت چک دے ون اگر دعوت تسمز اسی نشو دونوما اگر اسمز اسی لکن پانون جمال تو پانون کمال ہاؤن زنجز شک پنیز دعوت اسمز ناکام و نامرات اوہ اس کے صلف رحمہم اللہ تعالی علیہم اجمعین کیا چیز بیان کرن زسور قول کرن نقل ابن مبارک رحمت اللہ علیہ دبن اس ایاکم والشہر بچائی زی پانن پان پنین شاگدن زبنن شہرت پسندینش سفیان ثوری رحمت اللہ علیہ فما اتیت احدا الا وقد نہی عن الشہر فرموک بھئی ہم سنتے شاگرد بنیوس کاتھنس استاد یہ منی میں یہ نصیت تو وسیعت کر بچے جہاں پانن پان شہرت پسندیش بکیت شکو یہ ورن سوشل میڈیا تدائی یہ اتامت ہم اس اخلاص آسی سٹیجز پر کھتنس ربس رضا مندی تو اتامت چو یہ دعوت کس میدان اسمز کامیاب و کابر اوی فرماون ابراہیم بن حدم رحمت اللہ علیہ قیم اہل الحدیث انا اسنے امی جلیل قدر صلف سننا بوزمت فرموک ما صدق اللہ عبدا احب الشہر سو ایک نزوی کہ اللہ تعالیٰ سنجس ناوس متعلق پزیورو اسی
يمس مطلوب آسف شهرت مي باسيت دائي تدعوت توي باسيت انتظامية توي باسيت شرقة سو هيك نزهيت الله تعالى سند ذات اسم متعلق پوز وينت يمس مطلوب مقصود كردار آسف باس شهرت اوي فرماون ابن باز رحمة الله عليه فرماون ومن أحسن قولا ممن دعا إلى الله تلا أمس إنسان سن خود بهتر كلام كم سن كلام ومن أحسن كم سن كلام بهتر قولا ممن دعا إلى الله أمس مقصد شو بس يطوي كي يشلوك عندي من دعوة الله تعالى ندينار درهم نمال متى نشهرت نكا ابروج بلكي الله تعالى سن رضا يتامت مطلوبة يتامت شو والله سدائي كاميا بس عرض كارن مسلمانو كي يغو اق حق اق كاركتر يسي مزدائي يساس يلي موجود دور پور فتنوك دوروس فتنن يهود آغاز سب جو سبحان تي شامنن تي فتن چاہے فتنہ میڈیا اس فتنہ مال اس فتنہ شہوات اس فتنہ شہرت اس یم چیز لگ انسان اس کم کم گس بکر عرض محمد بن سیرین رحمت اللہ علیہ چھ بیان کر اس دویم کنیکٹر امیز دائی اس گسے آسن سو گو امیز گسے علم آس یا چیز اس مطلق یہ دعوت دیون چھو امیز کتا چھ اتپیک دستر اس نظر ویجن سٹیڈی deep depth یکن تلقی دعوت چھ دیو اچھا یہ شکال درامت اچھا درز گاتی گمتی صبح چاہیز دائی بنو امیس کسا depth کچھ آسن یک چیز اس متعلقی بولن امیس اکن لکھ question تکیر argument تکیر امیس شاہ سا علا وجہ البصیرہ بصیرہ ہس پرسو تو اہل علم مفسرن مانا امیس شاہ سا علمی دلائل موجود کی یہ ہے کہ تقابل کرت یہ امیس مختلف شبہات شک گیسے میں امیس اندیس کلام اس مطلق اس لئے فرماؤں دویم چیز چو اہم کہ امیس گیسے علم آس لا تکن جاہلا بما تدعو الی امیس تیتا متون بکوتا ہے کہ پڑھت فرموک یوس انسان چو دعوت دیون مگر امیس شن پدا بکیا چو سوارا یہ چو بس کوپی پیسٹ کہیں سے سنا اس کو پیسٹ کیا عوام الناس میں پیش کیا فرماؤن ابن باز لا تکن جاہلا انہ دائیت جاہل بینک یعنی اگر نے سے علم چوئیت مطلب سے کات چکارن تیل چکت جاہل پت فرماؤن بما تدو علی قل هذه سبیلی ادو الاللہ على بصیرہ انہ دعوت دیکھت هذه سبیلی یہ وات یہ مو عربی اشپر میں تمن چمالو هذه سبیلی وائل مؤنس اسم اشارہ مراد دو واچھے اقائی صراط المستقیم یہ میں ایک نواری آجت اللہ تعالیٰ ستا گیا ہے سنوان ہا اولائی تیل چھے واتو واری ہے واچھے اقائی قل هذه سبیلی ادو یہ شئی بس فقط آخ واحد وات ادو الاللہ یا کن سو بلاون چی اقلوک یعنی اللہ تعالیٰ سکن على بصيرة مگر یہ بلائی ہے بصيرة سا علم سان اور یہ چھو وجہ علم چھو پھوکیت یوز کہ گھرنی جو وہاں احساس علم جی اقرأ بسم ربک اللذی خلق پڑی واس معنی بقارن اقرأ بسم ربک اللذی خلق معنی بقارح اقرأ بسم ربک اللذی خلق معنی بقارح پڑھاس بشس نقاری بحقنا پڑھت اقارا تو پڑھو انہیں پڑھن حچن اچھ پانی اک عظمت پتون قرآن مجید انتا حدیث مبارک فرمو خیرکم من تعلم القرآن وعلمه یہ تیسا میں ونمت اچھ حدیث اس من چو گھڑو ونمت نبی رحمت صلی اللہ علیہ وسلم تو ایمان چو بیترین سو یس حچن وال انتین یس حچنا ون وال خیرکم من تعلم القرآن وعلمه يسهشنون يسهشناون ويقر أتمزن يو مس انترپتیشن گئی نشي هشنا نشي ام هشمت يهش هشناون سون مستقبل کیا ہے گور کیجئے
question. Note of interrogation. سوالیا چت مے پٹ امن پان کے پڑھ متے یہی پڑھنا ون ہو کیا سب کیا ہو جائے کیا اس لاگس کوتا انتشار گس یہ چت مے question. اوے فرما محمد بن سیرین رحمت اللہ علیہ دبن اس برو یم از گئی سو انسالا ہاتھ وری برو چھ یہ قول ان قوما ترقوا طلب العلم ومجالس العلماء زمان آو کی لوکو ترو طلب علم علم ہچن ومجالس العلماء علماء نز مجالس تو چھو مبارک تو چھو بلاون تو چھو تمن مجالس نز بہون بس عمومی طور یہ کات کر اس کیا سبدو کوشر پہن زمان چھو سو دلوک دور بس سوئی تو برکن پیش کر مے چھ معلوم تو چھ ات چیز پہ مین کھت دی زیادہ نظر یم یہ طلب علم ترو تو علماء ہنز مجالس ترون واخذ الصلاة میں مجھے کیا شوار یا شو نماز پڑھن وول مگر وصیام یہ چھ روزہ تھاون وول حتا یبص الجلد احدیہم علی عبدہم ثم خالفو نماز پڑھن وہ روز تھا ون وہ رس کام کرن وہ یوتا نماز پڑھن وہ کوشن پہن وہ تس ڈکس مسلے ایم پت فرماون ثم خالفوا السنہ یہ کرن کرن گو سنت اس مخالفت کر نماز گزار روز تھا ون وہ ما عمل احد على جهل الا كان يفسد اكثر مما يصلح ویل منس ہو یارا پنچہن ورین نماز پڑھن والا یار چھ سنت اس کارن چھ اے مے چھ پنچہن ورین نماز پڑھن چ گئی وے دہ وری نماز پڑھن سبب اوس یو اے مے اس علم ترومت امس گئی نو وے کات بوزین تے برداشت عمل کرن چھن کتھے فرماون کیا گو ایم سے الا کان یفسد اکثر مما یصلح ایم سن زری گو پت فساد زیادہ صلح گو زیادہ اصلاح گو زیادہ دبن یوس اس برو ہاتھ وری اگر تم یت دورس اندر آس تم کیا وری یت دورس ایتی سنتن ہنز مخالفت ایتی بدعتن ہند عروج فرماون دویم چیز گھس آسن امس دائی سہ گوس علم پت فرماون فل علم فریضہ دائیا علم چیتے تے پہن فرض واجب و ایا فایاک ان تدعو علی جہالہ بچے پنن پان جہالت سے دعوت دینس وإياك أن تتكلم فيما لا تعلم يا سبحان الله بها بجوج پنن پان سو کلام کرنس پیڈس پٹ یت متعلق نت جان کری اس علم یاس یہ ممبر و محراب چھ مقدس جائے یہ چھ دایس ہس کرن مے کیا چھ ونن مے کس کلام چھ ونن مے کس کات چھ ونن چھ گندن تماشا کی بس اکثر میان خطبن ہند کریکس ہو یہ گندن تماشا کی مسلمان بنا یت ممبر محرابس دپے یہ شاید گندن تماشا فرمو تک چیز متعلق کلام کرن یہ نس جانکاری آس فل جاہل یہدم ولا یبنی جاہل چھ مٹاون جاہل چھ نہ بناو ویفسد ولا یصلح جاہل چھ فساد برپا کرن یہ کری نہ صلحج کام یس آئے سو آئے یہ زن آز بھئی بیسے تی اہل حدیث یہ پتوہ چھو میں پیٹھتے فتق اللہ یا عبداللہ ابن باز ابن اللہ خوز رب بس اے رب سندھ بندہ بچاؤ پنن پان دعوت اس اندر آئے ویسے علم سہار نیون یہ گو امام بخاری رحمت اللہ علی باب العلم قبل القول والعمل گوڑ گو علم باب اد گو کان کلام اد گو عمل ہن باب گڑ گو علم باب باب العلم قبل القول والعمل اور اللہ تعالی ہن کرتی ہن درجات تے بلند یم اہل علماء ہن اندر اس اور تریم چیز یش بہ کرن کنسائز تریم چیز تو اس کر بہ اختتام سو گو یش دائی گساس من الاخلاق التي ينبغي لك ان تكون عليها ايها الداعية ان تكون حليما في دعوتك رفيقا فيها متحملا صبورا كما فعل الرسل عليهم الصلاة والسلام اياك والاجلة
إياك والعنف والشدة، عليك بالصبر، عليك بالحلم، عليك بالرفق. ابن باز فرمى رحمة الله عليه يلس دعوة هكذا من أن تكون حليما في دعوة دعوة اسمك هكذا حليم آس يمشي زي چيز أقو حليم بأقو رفيق حليم گو أمس کا شرارت يا آو أم طوب شرارت ممبر و محراب اس پیٹ أم کر أمي پن شرارتك اسے أمس انتہا اس أم کر ممبر و محراب استعمال فرموك دعوة تسمن غير حليمة هون تغسي يمن يستي يغسشي شرار أتبر غسي قابو واس يل سي يكاركتر غوي تشو حليم پرتكون ساعت چون پیوان پرتكون چيزا جواب دون ممبر و محراب اس كون ساعت چه سائلن استي جواب معاملات چھ محمولی گسن سوشل میڈیا ہس پہ دائی چھ اہل الحدیث وطن جواب دینے پرت کوئی سوال اس چھ پرت کوئی موقع پہ جواب دینے ضرورت اس فرموک چھ کسک حلیم اس رفیق چھ کسک معاملات من نرم اس متحملا صبورا چھ کسک صبر اس اس صبر کرن چھ وات یہ کچھ حکم آوی کرن ایاق والعجل بچاؤ پر ان پان اجلت پسند دینش جدائی اسوارن ابن باز رحمت اللہ علیہ ایاق والعنف بچاؤ پر ان پان سکتے نش مشقت نش وشدہ شدت پسند دین اہل الحدیث گشن شدت پسند آسن دعوت آسن گشن اہل اخلاق تھا ان ذہن آسن اگر چاہ کنشی توحید اش دعوت دین اگر چاہ کنشی سنتن ہن دعوت دین تگون مراد سکر اک شدت جرویش اکتیار یہ کہہ چھو سلفن ان مانا جا زار رود مت تو وائن کیا چھو آز پرسیو پنن چاہیے دو علماء اکرام بوانا ایری چشین توحید سنت وانون وانون مگر دعوت اس منز اجن قطعا شدت جرویش اکتیار علی کبی صبر لازم تپر سکر اک صبر علی کبی الحلم لازم تپر سکر اک بین اک برد بار علی کبی رفق لازم تپر کس بین اک نرم پی دعوت اک قد فرموس ادو الى سبيل ربك بالحكمه والموعظه الحسنه يهشي دعوه سندر اگر تي سنچو سگسي قام يابو كامران گسن واخر الدعوانا ان الحمد لله رب العالمين.